جن کون دیتا ہے، دینے کو منہ چاہیے۔ ہاں، واہ، واہ، واہ۔ کون دیتا ہے، دینے کو منہ چاہیے، کون دیتا ہے، دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ دینے والا ہے سچا۔ حوض کوثر پیوݨ دی تمنا رکھدیں، نبی چاہندے کہ میݙے اعمال صالحہ دے اندر پرچی پاون، نیکیاں ودھ ونڄن، جہنم کنے بچ ونڄاں، پل صراط تے نبی گزار چھوڑن۔ نبی دے ناں تے ہک پرچی ݙے کے راضی کائنی۔ کیا بات، کیا بات، سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو؟ واہ، واہ۔ اچھا، اے ݙسو، اساں سنیں دی ملک اچ چوکھی دفعہ حکومت آئی ہے۔ تساں ووٹ ݙیو ہا تاں آوے نہ ہا۔ ہاں، بالکل۔ ٻولو تو سہی۔ واہ۔ ہݨ تاں اے کیفیت ہے، جیڑھا صدیق، عمر، عثمان و علی کوں بھونکے، ہوں کوئی کجھ نہیں آہدا جو ممبر انہاں دے ٻیٹھے۔ ہائے ہائے۔ اللہ اکبر۔ ساݙے وچ کوئی غیرت مند ہووے ہا، بس میں بالکل کلوز کراواں مضمون کوں، اگر ساݙے وچ کوئی ایسا غیرت مند ہووے ہا، غیرت مند ہا، اوں استعفیٰ ݙتے گھر ول آئے۔ میر ظفر اللہ جمالی، عاشق رسول، پکا سنی، دل نواز دور دے اندر ختم نبوت تے حملہ تھئے، انہیں استعفیٰ لکھ کرائیں، جتی دی ٹھوکر مار کے آکھے، میں اوں اسمبلی اچ نہیں رہندا، 77 سال کنے نبی دے روضے تے ویندا، میں اسمبلی اچ ٻہہ کے نبی کوں منہ کیا ݙکھیساں۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ۔ واہ واہ۔ کہیں بابے خادم کوں کہیں the agent آکھے۔ ہائے ہائے۔ کہیں کہیں دا آکھے، کہیں کہیں دا آکھے۔ ہݨ تاں پتہ لڳ ڳیا جیندے 1.75 کروڑ بندہ جیندے جنازے اچ ہائے ہائے۔ کہیں دا نوکر ہا۔ ہائے ہائے۔ اللہ اکبر، کہیں دا غلام ہا، کہیں دا نوکر ہا۔ اللہ دی قسم ہے، اوندا ہر ویلے قصیدہ ہی نعت مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ تے میݙا ایہو عقیدہ، ہر غم کولوں بچ جاویں گا، ڳلاں کر غمخوار دیاں، جے چاہندیں رب راضی ہووے، محفلاں کر سرکار دیاں۔ واہ، واہ، اے واہ۔ محفلاں جیڑھا ایمان مضبوط کریندن، عقیدہ مضبوط کریندن۔ اللہ گواہ، اڳے پچھے the time نہیں۔ چلو حضور دے میلاد دا واسطہ بݨ ونڄے۔ کجھ عقائد دی بات ہے، کجھ عمل دی بات ہے، اصلاح دی بات ہے، نبی دے عشق دی بات ہے۔ اڳوں عقیدہ بھی سوہݨا بݨ ویندے، دنیا تے آخرت بھی سوہݨی۔